کہ 40 افراد ہن مسلمانو، مل کے ایہو صلاح کھڑے کریندن، کوئی طریقہ کروں ہا، ایں عبداللہ کوں ٻاہر گھن ونڄوں، ونڄ کے ایکوں ختم کر ݙیوں ہا، نہ اے ہووے ہا، نہ ایندی عزت ودھے ہا۔ سارے لوگ کٹھے تھی کے حضرت عبدالمطلب سئیں کولوں، قبیلہ قریش دا سردار جوان ہے، آئے کھڑن، ایس قبیلے دا سردار آ، جیڑھی ݙیہاڑ دا حضرت عبداللہ جوان تھئے، کݙہیں ساݙے نال شکار کھیݙݨ نہیں ڳیا۔ توجہ ہے یار؟ کݙہیں شکار تے نہیں ڳیا۔ مہربانی فرما، ایہو عبداللہ ساݙے نال گھل ݙے، اساں ایکوں اپݨے نال جنگل وچ شکار کھیݙݨ کیتے گھن ڄلدے ہیں۔ آپ فرمیندن، عبداللہ! جی بابا۔ میݙا ٻچہ، اے قوم آئی کھڑی ہے، قبیلے دے جوان آئے کھڑن، انہاں دے نال شکار تے لڳا ڄل۔ مسلمانو، اٹھ دے اندر محمد دا بابا، ایݙو ایݙو 40 افراد ہن۔ بابا محمد دا ایݙی سوہݨی چال چلدا ویندے جو اللہ دی زمین محمد دے بابے دے قدم ویندی چمدی ہے، رب دا آسمان سلامیاں ویندا ݙیندا ہے۔ نور محمد مصطفیٰ دی لاٹ اللہ دے آسمان تئیں ویندی ہے۔ جݙاں ایہو حال لوکاں ݙٹھا ہے، مسلمانو، آپ چلدے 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 جݙاں جنگل دے درمیان دے اندر ویندن، مکہ پاک دے ٻاہر ہک سنگلاخ وادی دے اندر جݙاں پہنچدے ہن، میݙے اللہ دا حکم ایویں ہے، رب دی کرنی ݙیکھو، حضرت وہب مدینے وچوں مکے شریف تشریف گھدی آندا ہے۔ او جوان جݙاں ہوں جا تے پہنچے، جݙاں سامݨے دید پئی ہے، حضرت عبداللہ دی پیشانی جو جوان دی دید ڳئی ہے، ایہو جیہاں سوہݨا جوان جیندے چہرے وچوں نور محمد مصطفیٰ نکلدا ہے۔ جوان ہک درخت دے نال رک ویندے، ݙیکھاں سہی کیا مسئلہ ہے، کیا ڳالھ ہے، کیا معاملہ ہے، کیوں اتنے جوان ہک آدمی کوں درمیان وچ گھن کے ننگیاں تلواریں لے کے گھدی آندن۔ حضرت وہب ہک پاسے، ہک سائیڈ تے کھڑ ڳئے۔ مسلمانو، اے لوگ جݙاں آ پہنچدن، پچھے اپݨیاں تلواریں اتاں کھڑیاں کر کے آہدن، عبداللہ، اساں تیکوں دھوکے نال گھن آئے ہیں، اساں کوئی شکار نہیں کھیݙݨا، اساں کوئی اتھاں شکار کھیݙݨ نہیں آئے، اساں تیکوں قتل کرݨ واسطے آئے ہیں۔ ہݨ سݙ اپݨا کوئی امداد کرݨ والا جیڑھا ساݙی تلوار دے تلوں تیکوں بچا لے۔ توجہ ہے دوستو؟ اے عبداللہ، ہݨ سݙ کہیں جوان کوں جیڑھا ساݙی تلوار دے تلوں تیکوں بچاوے، اساں تیکوں ختم کرݨ واسطے گھن آئے ہیں۔ جݙاں لوکاں ایہا ڳالھ کیتی ہے، قبیلے والیاں نے ڳالھ کیتی ہے، محمد مصطفیٰ دے بابے اپݨا چہرہ پاک اللہ دی پاک بارگاہ وچ پیش کیتا۔ آسمان والے پاسے جݙاں دید کیتی ہے، کائنات دا مالک رب فرمیندے، میرے محمد دا بابا، کیا ڳالھ ہے؟ عرض کریندے، اللہ، میں کلھا ہاں، اے 40 افراد ہتھ وچ ننگیاں تلواریں ہن، غلط ارادہ کر کے میکوں مکے شہر توں ٻاہر گھن آندن۔ مسلمانو، بے نیاز رب فرمیندے، اے محمد دا بابا، تیکوں گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، اے 40 نہ ہووے، بھاویں 4 لکھ ہی تھی آوے، جیڑھی میں اللہ دی امان تیݙی پاک پیشانی وچ موجود ہے، اے تیݙے وال کوئی زوال نہیں پہنچا سڳدے۔ اے عبداللہ، تیکوں گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، جیڑھی میں رب دی امان تیݙے کنے ہے، تیݙی پیشانی دے اندر موجود ہے، اے 40 نہ ہوون، بھاویں 4 لکھ ہی تھی آون، تیݙے وال کوئی زوال نہیں پہنچا سڳدے۔ اتنے تئیں انہاں لوکاں نے اپݨیاں تلواریں اتاں کھڑیاں کیتیاں، حضرت عبداللہ سئیں کوں شہید کرݨ واسطے۔ آسمان توں بجلی کڑکدی ہے، او 40 دا 40 آدمی اتھئیں برباد ہو ڳئے۔ محمد دے بابے دے وال کوئی زوال نہیں آیا۔ جݙاں ایہو حال حضرت وہب نے ݙٹھا ہے، مسلمانو، دوڑ کے آندے، آ کے حضرت عبداللہ کوں بھاکل پیندے، آپ دی پیشانی متھے دا بوسہ گھندے، آہدے، جوانا، سوہݨے چہرے والیا، پترا، کون تھیندیں؟ کیڑھے علاقے دا رہݨ والا ہیں؟ کیڑھے قبیلے نال تعلق ہیوی؟ ابا، میکوں جلدی نال اپݨا پتہ ݙسا، تیں جیہے جوان دی میکوں ݙاڈھی لوڑ ہے۔ آپ فرمیندن، اے چاچا، میں قبیلہ قبیلہ قریش دے سردار دا جوان ہاں، نام میݙے عبداللہ ہے۔ مسلمانو، حضرت وہب گھر واپس ول ویندے، ونڄ کے سیدہ طیبہ طاہرہ اماں آمنہ پاک دی اماں کوں ونڄ فرمیندن، اے آمنہ دی اماں، توں تاں آہدی ہاویں اللہ ایݙی حسین ٻچی عطا کیتی ہے، ایندے نال دا ور کتھوں ڳولیسیں؟ اڄ اللہ دی زمین تے او جوان ݙیکھ آیاں، جیندے زمین قدم چمدی ہے، اللہ دا آسمان سلامیاں پڑھدا ہے۔ ایݙا حسین و جمیل جوان اڄ میݙی دید ݙٹھے۔ اگر توں آکھیں میں اپݨی ٻچی دا نکاح اوں جوان دے نال کر ݙینا۔ اے ٹر ڳیاں دے ساوے سٹے، اتے گھر ٻیٹھیاں دے ݙوہڑے۔ یارا دھکے بھڄے کجھ نہیں بݨدا، جے تئیں رب سبب نہ جوڑے۔ جݙاں اللہ سبب بݨایا ہے، حضرت وہب مکے شہر دے اندر ٹر کے آئے کھڑن۔ حضرت عبدالمطلب سئیں دے کول، سوہݨا، میں وی قبیلے دا سردار جوان ہاں، اڄ ہک نیاز گھن کے تیݙی بارگاہ وچ آیاں۔ میݙی ہک ٻچی ہے، ݙاڈھی حسین و جمیل ہے، میں اپݨی دھی دا نکاح تیݙے پتر عبداللہ دے نال پاوݨا چاہناں۔ مہربانی فرما، قبیلے دا سردار ٹر کے تیں کن آیاں، میکوں کہیں انکار نہ کرے۔ آپ فرمیندن، وے جوانا، اساں قریشی خاندان دے لوگ ہیں، ساݙے در تے کوئی آوے، اساں کہیں کوں خالی واپس نہ مڑیندے۔ توں جو ٹر آئیں، آ میں اپݨے پتر دا نکاح تیݙی دھی دے نال پا ݙینا۔ سید جاڳے جڳ دے، رت آئی اے بہار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی سوار دی۔ او سید جاڳے جڳ دے، رت آئی اے بہار دی، الا اللہ دے نعرے لڳے، رات ہئی سوار۔ جݙاں حضرت عبداللہ سئیں جوان، آکھو یار زور دا سبحان اللہ۔ لبیک یا رسول اللہ۔ توجہ ہے دوستو؟ ہݨ کلھے ہک سیدہ طیبہ طاہرہ اماں آمنہ پاک نہ ہن، محبوب دی پاک ذات دی تلاش وچ عرب دے ڈھیر ساریاں عورتاں تے مائیاں موجود ہن۔ جو شالا ایہو محبوب ساݙے نصیب وچ آ ونڄے۔ ہک مائی ہے اسے دور دے اندر تورات تے انجیل دی عالم ہے، اپݨے کتاباں وچ پڑھے سی، اے او وقت آ ڳئے کہ ہݨ او لجپال نبی دنیا تے تشریف گھن آوݨ والا ہے، جیندی خاطر اللہ کائنات بݨائی ہے۔ او وقت قریب آ ڳئے، او ٹائم قریب آ ڳئے، او محبوب دنیا تے آوݨ والا ہے۔ بس او لجپال دی آمد ہے۔ ہیں واسطے اس مائی نے اپݨی شاہی کوں چھوڑ ݙتے، اپݨے تخت و تاج کوں چھوڑ ݙتا ہے۔ مسلمانو، جݙاں پڑھ کے آئی اے، اے وقت آ ڳئے، اے دور قریب آ ڳئے، ہݨ او لجپال نبی دنیا تے تشریف گھن آوݨ والا ہے، جیندی خاطر رب نے اپݨی ربوبیت کوں ظاہر فرمائے۔ مائی نے اپݨی شاہی چھوڑ ݙتی ہے، اپݨے ملک دا امن چھوڑ کے۔ مسلمانو، مائی سونے تے اشرفیاں خچر لݙ کے مکے پاک کعبہ بیت اللہ دے قریب ہک پہاڑی دے نال دیرہ لئی ٻیٹھی ہے۔ او مائی ایں انتظار اچ آئی ٻیٹھی ہے جو مکے دے اندر لجپال نبی دنیا تے تشریف گھن آوݨ والے ہن۔ محمد مصطفیٰ دا بابا ایں پاک شہر دے اندر موجود ہے۔ مائی اپݨا تخت و تاج چھوڑ کے سونے دیاں اشرفیاں نال لے کے اوں شہر دے قریب دیرہ لئی ٻیٹھی ہے۔ مائی اعلان کر ݙتا ہے، لوگو، مکے والیو، میݙے کنے آ کے خیرات گھنو، آؤ میں تہاکوں سونے دیاں اشرفیاں ونڈ ونڈ کے ݙیواں۔ مسلمانو، اہل مکہ انتہائی غریب لوگ ہن۔ جݙاں ایہو اعلان سݨدن، دوڑ کے آندن، آ کے مائی کنے اشرفیاں سونے دیاں گھندے کھڑن۔ مسلمانو، او مائی ہتھ نال اشرفی ونڈیندی ہے، دید نال محمد دا بابا ڳولیندی ہے۔ میݙا جوان اشرفی گھنݨ آندا ہے۔ اشرفی ݙے کے اوندے دید دو، اوندے متھے دو دید کریندی ہے۔ متاں ایہو لجپال نبی دا بابا ہووے۔ پہلی ݙیہاڑ گزر ڳئی ہے۔ جدی تلاش واسطے مئی ٹر آئی ہئی، او جوان نظر نہیں آیا۔ جݙاں ݙوجھی ݙیہاڑ گزردی ہے، مئی ݙیہدی ٻیٹھی ہے، تلاش والا جوان نظر نہیں آیا۔ جݙاں تریجھی ݙیہاڑ گزری ہے، اوہا مئی ٻول پوندی ہے، اے مکے والیو، کیا تساں سارے آ ڳئے ہو یا اڄے پچھے ہی کوئی ٻیا رہندا ہے؟ جوان ٻول پوندن، آہدن، اے بی بی، ہک جوان ہے، ناں جیندا عبداللہ ہے، قبیلہ قریش دے سردار دا جوان ہے، جیڑھا تئیں تئیں نہیں آیا، عورتاں کنے آ کے منگݨ انہاں واسطے مہݨا ہے، کہیں کنے منگدے نہیں۔ او اپݨے قبیلے دے سردار جوان ہن، لوکاں کوں عطا کرݨ والے لوک ہن۔ پنݨ منگݨ انہاں واسطے مہݨا ہے، او نہیں آیا۔ جݙاں عبداللہ دا ناں آیا ہے، مسلمانو، مئی اپݨی کرسی توں اتاں اٹھی کھڑی ہے۔ آہدی لوگو، مہربانی فرماوو، جس جوان دا ناں چائی ٻیٹھے ہو، ایں جوان کوں کیویں میں تئیں گھن آواں۔ ہݨ تہاکوں ہک ہک اشرفی ݙیندی ٻیٹھی ہاں۔ جݙاں ایں عبداللہ کوں میݙے تئیں گھن آسو، اے جتنا خزانہ موجود ہے، اے سارا خزانہ تہاکوں ݙے ݙیساں، چاوو وی آپ تے ونڈاوو وی آپ۔ اوں محبوب دے صدقے نال، اوندے ناں نال، اوندے ناں توں اپݨی ساری سلطنت وار ݙیساں، سارے خزانے وار ݙیساں۔ مہربانی کرو، اوں جوان کوں کیویں میں تئیں گھن آواں۔ مخلوق دوڑ پوندی ہے، ونڄ کے حضرت عبدالمطلب سئیں کوں عرض کریندن، سوہݨا، مہربانی کرا، اے عبداللہ کئی شے نہ گھنے، صرف ساݙا سنیہڑو بݨ کے لڳا ڄلے، ساݙا امداد بݨ کے، امدادو بݨ کے لڳا ڄلے۔ ایں جوان دے ونڄݨ نال اساں بکھیاں دی بکھ تاں ختم ہو ویسی۔ آپ فرمیندن، اے عبداللہ۔ جی بابا۔ اے علاقے دے لوگ آئے کھڑن، ونڄ پتہ کر آ، او مئی آئی ٻیٹھی ہے، کیا ڳالھ ہے؟ ونڄ پچھ کے آ۔ مسلمانو، محمد مصطفیٰ دا بابا درمیان وچ چلدا آندے، ایݙو ایݙو ساری قوم تے قبیلہ ہے۔ محبوب دا پاک نور عرشاں تے، عرشاں تے لاٹاں تے جھما پئی کھڑا ہے۔ مسلمانو، او محبوب دا بابا چلدا آندے۔ تے اوں ویلے ایہا مئی کرسی تے ٻہہ کے ایہو کجھ ٻیٹھی آہدی ہے، مسکراتے جاتے ہو کچھ منہ سے فرمانے کے بعد، اے مسکراتے جاتے ہو کچھ منہ سے فرمانے کے بعد، اے بجلیاں چمکا رہی ہیں پھول برسانے کے بعد، اے بجلیاں چمکا رہی ہیں پھول برسانے کے بعد، اے بجلیاں چمکا رہی ہیں پھول برسانے، اے پھول چاڑھیں گے قبر پر، اے مجھ کو یہ امید تھی، بے کفن دفنا دیا ہے مجھ کو مر جانے کے۔ مئی الویندی ٻیٹھی ہے، اڄے منا میل سفر دا دور آ، جݙاں دید پئی ہے اس مئی دی۔ حضرت عبداللہ دی پاک پیشانی تے دید ڳئی ہے، نور محمد مصطفیٰ the light نظر آئی ہے۔ مئی اپݨی کرسی توں اٹھی پوندی ہے، دوڑ کے رستے دے اندر آندی ہے، آ کے حضرت عبداللہ دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، اے عبداللہ، میں تیکوں سنڄاݨ ڳئی ہاں، توں محمد کریم دا بابا ہیں۔ مہربانی فرما، تیݙی خاطر میں اپݨا تخت و تاج چھوڑ آئی ہاں، تیݙی خاطر میں اپݨی سلطنت چھوڑ آئی ہاں۔ کرم کر چا، میݙے نال شادی کر چا، جو ایہو محبوب نبی میݙے حصے دے اندر آ ونڄے۔ مسلمانو، او جوان ٻول پوندے، آہدے، بی بی، میں اپݨے بابے دا فرمانبردار جوان ہاں، اپݨے ابے دی اجازت کنے بغیر میں شادی نہ کریساں۔ ول واپس ول ویساں، ونڄ کے بابے کنے اجازت منگساں، اگر ابا اجازت ݙیسی، ول ول آساں، آ کے تیݙے نال شادی کرے۔ کریساں۔ اتنے تئیں جوان ٻول پوندن، آہدن، بی بی، اوں ویلے تاں آہدی ہاویں اے خزانہ پئے ویوݨ دا، ہئی آپ تے چاہی آپ، ہݨ ساݙو نظر نہ کریندی۔ مسلمانو، مئی ٻول پوندی ہے، آہدی ہے، اے مکے والیو، جیندی خاطر میں تخت و تاج چھوڑ آئی ہاں، او جوان میکوں مل ڳیا ہے، اوہی دے ناں توں اے خزانہ وار کے پئی ݙیندی ہاں، ایہو خزانہ چاؤ وی آپ تے ونڈاؤ وی آپ۔ میکوں ہݨ خزانیاں دی لوڑ کوئی نہیں، میکوں ہݨ تخت و تاج دی لوڑ کوئی نہیں، جس محبوب واسطے آئی ہاں، او جوان مل پئے نی۔ مسلمانو، لوگ خزانہ چاوݨ لڳ ڳئے، مئی ٻہہ ڳئی ہے۔ حضرت عبداللہ سئیں واپس مکے شہر ول آندن۔ بابا پچھدے، پترا، کیا ڳالھ ہے؟ ابا، ہک مئی ہے، ناں جیندا فاطمہ ہے۔ سبحان اللہ۔ نہ، نہ۔ سائیں دے آندی تے ٻیٹھے ہیں نا۔ آکھو تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے بابا، ہک مئی ہے جیندا ناں فاطمہ ہے، ایہو ڳالھ، ایہا عرضی کریندی ہے جو میں اپݨا تخت و تاج چھوڑ کے آئی ہاں، میݙے نال شادی کر چا، میݙے نال نکاح کر چا۔ ابا، میں تہاݙی اجازت گھنݨ واسطے آیا۔ آپ فرمیندن، میرا پترا، جوان ݙو ݙو پرنیندن، ترے ترے پرنیندن، چار چار شادیاں بھی ہوندیاں۔ ابا، تیݙا پہلا نکاح حضرت وہب دے گھر ہویا ہا، پہلے او ݙولی گھر گھن آندے ہیں، اوکوں آ پرنا چا، او مئی گھر گھن آ، ول ایندے نال ہی نکاح پا چا۔ ابا، پہلے او شادی کر گھنو آ، پچھے ایندے نال وی شادی کر گھنے، او جو آس گھن کے تیرے واسطے تخت و تاج چھوڑ کے آئی ہے۔ مسلمانو، حضرت وہب دے نال جیڑھا معاہدہ ہویا، جیڑھا معاہدہ ہویا، حضرت سیدہ طیبہ طاہرہ دے نال جیڑھا نکاح تے عقد ہویا، آپ مسلمانو ڳئے حضرت سیدہ طیبہ طاہرہ دی شادی کر کے جیڑھا آپ حضرت عبداللہ دے گھر دے اندر تشریف گھن آندن، تہاݙے ساݙے لجپال نبی دا پاک نور حضرت عبداللہ سئیں دی پاک پیشانی وچوں اماں سیدہ طیبہ طاہرہ دے پاک بدن وچ منتقل ہویا۔ جݙاں ݙو ݙیہاڑاں گزریاں، حضرت عبدالمطلب فرمیندن، میرا پترا، جیڑھی مئی کوں جنگل دے اندر ٻلہا کے آیا ہاویں، ونڄ اوندا ہی کوئی پتہ کر آ جو کیڑھے حال وچ او مئی موجود ہے۔ حضرت عبداللہ سئیں ٹر ڄلدن اپݨے جماعتیاں کوں نال لا کے، جݙاں مکے شہر توں ٻاہر آندن، دور کنے ݙٹھے نے، مئی کرسی تے ٻیٹھی ہے۔ انتظار دے اندر ٻیٹھی ہے، سر تلے سٹ کے انتظار کریندی ٻیٹھی ہے جو کیڑھا وقت آوے، کیڑھا ٹائم آوے جو حضرت عبداللہ میں تئیں آسن۔ اتنے تئیں جݙاں حضرت عبداللہ قریب آندن، آ کے فرمیندن، السلام علیک یا فاطمہ۔ مسلمانو، جݙاں حضرت عبداللہ نے سلام کیتا ہے، مئی ٻول پوندی ہے، کون ہے میں ݙکھاں ماری دے نال سلام کرݨ والا؟ کون ہے میں عورت دے نال ڳالھ کرݨ والا؟ حضرت عبداللہ ٻول پوندن، فرمیندن، مئی، کل منے میل تے آ کے انتظار کیتئی، قدماں تے ہتھ رکھ کے ملی ہے، اڄ قریب آ ڳیا، آ کے میݙے نال الواݨی بھی کوئی نہیں، سنڄاتا بھی کوئی نہیں جو کون ہے۔ مسلمانو، مئی اتاں دید کر کے حضرت عبداللہ دے چہرے دو دید کیتی ہے، پچھݨا کریندی ہے، اے عبداللہ، کیویں آیا ہے؟ اے مئی، تیں جو آکھیا ہا تیݙے نال شادی تے نکاح کرݨ آیا۔ مئی ٻول پوندی آہدی، عبداللہ، سچ ݙساں ہا، جݙاں اتھوں واپس ول ڳیا ہاویں، کہیں ٻئی مئی دے نال شادی کیتی بھی یا کوئی نہ؟ آپ ٻول پوندن، فرمیندن، ہاں، ہک مئی دے نال میݙا پہلا عقد ہا، پہلے نکاح تھیا ہویا ہا، او مئی دے نال شادی کر آیا، اوکوں اپݨے گھر ٻلہا آیا۔ مسلمانو، اس مئی دی دھاڑ نکل ڳئی ہے، ٻولیندی ہے، عبداللہ، ول ہݨ کیویں آیا ہے؟ آپ فرمیندن، اے مئی، تیں جو آکھیا ہا تیݙے نال نکاح کرݨ آیا۔ مئی رو کے ٻول پوندی آہدی، عبداللہ، تیں جیہے حسین و جمیل جوان میکوں شام دے اندر ہی بڑے نظر آندے ہن، اپݨے ملک دے اندر ہی ݙاڈھے سوہݨے چہریاں والے جوان موجود ہن۔ عبداللہ، توں واپس پچھاں ول ونڄ، میکوں تیݙے خالی پنڈے دی لوڑ کوئی نہیں، جیندی میں ماں بݨ آئی ہم، او کہیں ٻئی ماں سنبھال گھدا ہے۔ تیں جیہے جوان میکوں ٻئے وی ݙاڈھے نظر آندے ہن۔ کر، پر جیڑھی قسمت میں پاوݨ آئی ہم، جیندی میں اماں بݨݨ آئی ہم، او راج کہیں ٻئی ماء سنبھال گھدے۔ میکوں تیݙے خالی جوانی دی ضرورت کوئی نی۔ مئی دھاڑ مار کے روندی ہے۔ حضرت عبدالمطلب سئیں سر تے ہتھ رکھ کے فرمیندن، ٻچی کیوں روندی ہے؟ بابا، میں ایں انتظار دے اندر زندگی گزار ݙتی ہے۔ اڄ او نعمت کہیں ٻئی ماء دی جھولی دے اندر چلی ڳئی ہے۔ حضرت عبدالمطلب فرمیندن، اے ٻچی، تیکوں گھبراوݨ دی لوڑ کوئی نی۔ عبداللہ وی میݙا پتر ہے، ابو طالب وی میݙا پتر ہے۔ اگر اے نصیبے والے حضرت عبداللہ سئیں دے گھر دے اندر سیدہ طیبہ طاہرہ آئی ہے، اگر او نبی دی اماں بݨ ڳئی ہے، آ تیکوں گھبراوݨ دی لوڑ کوئی نی ہے۔ تیݙا نکاح میں اپݨے پتر ابو طالب دے نال پا ݙینا۔ اگر او نبی دی اماں بݨ ڳئی ہے، توں علی دی اماں بݨ ویسیں۔ سبحان اللہ۔ توجہ ہے یار؟ درود پاک پڑھو محبوب دی ذات۔ آپ فرمیندن، اے مئی، اے فاطمہ، تیکوں گھبراوݨ دی لوڑ کوئی نی۔ اگر او سیدہ طیبہ طاہرہ محمد کریم دی اماں بݨ ڳئی ہے، او نبی دی اماں بݨ ڳئی ہے، آ میں تیݙا نکاح ابو طالب دے نال پا چھوڑینا، توں علی دی اماں بݨ ویسیں۔ مسلمانو، حضرت عبداللہ سئیں جݙاں سفر توں روانہ ہوئے، واپسی آ کے جݙاں شہادت ہوئی ہے، کجھ عرصہ گزر ڳیا، سیدہ طیبہ طاہرہ اماں آمنہ پاک فرمیندن، جݙاں لجپال نبی میݙے پاک بدن دے اندر جلوہ گر ہوئن، کائنات دی ہر شے دے نظارے میکوں نظر آندے ہن۔ جݙاں 12 ربیع الاول دی رات آئی ہے، میں کیا ݙیہدی ہاں، میݙا گھر تے کعبہ بیت اللہ میݙے گھر والے پاسے جھکیا ہویا ہے۔ کعبہ پاک، او کعبہ، او اللہ دا پاک گھر جس دے اندر 360 بت موجود ہن۔ سیدہ طیبہ طاہرہ اماں آمنہ پاک دے گھر والے پاسے جھکیا ہویا ہے۔ سبحان اللہ۔ آپ دے گھر والے پاسے جھکیا ہے، میں اے ندا کیتی ہے، ندا آواز ملی ہے، اے سیدہ طیبہ، اے کعبہ لجپال نبی دی آمد تے خوشیاں پیا منیندا ہے۔ او محبوب نبی دنیا تے آیا ہے، جیندے آوݨ نال اللہ دنیا تے رحمت بھیجی ہے۔ کعبہ ہا تاں اللہ دا گھر، 360 بت موجود ہن، اے سارے بت زمین تے منہ دے بھر آ ڈھٹھن۔ اللہ دے پاک گھر کعبے بیت اللہ خوشی کنے آواز ݙتی ہے، وجاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ میرا اللہ دے نبی دنیا تے آئے، سب توں پہلی مبارک سیدہ طیبہ طاہرہ اماں آمنہ پاک کوں اللہ دے گھر کعبے بیت اللہ ݙتی ہے۔ اے آیا جاء الحق دا بلارا ہے، ماریا کعبے خوشی دا نعرہ ہے۔ اے ماریا کعبے خوشی دا نعرہ ہے۔ میݙی بتاں کنے اڄ اے بی بی جان چھڑائی، میݙی بتاں کنے اڄ اے بی بی جان چھڑائی۔ اے لکھ بار مبارک آمنہ۔ سبحان اللہ۔ اللہ دا پاک گھر کعبہ بیت اللہ، حضرت سیدہ طیبہ طاہرہ کوں مبارکاں ݙیندن، اے اماں آمنہ مبارک ہووی، کائنات دی رحمت اپݨی جھولی وچ پئی وی۔ او محبوب نبی دنیا تے آیا ہے، ہم تاں اللہ دا گھر، پر ایندے اندر بت موجود ہن۔ اڄ او حق ظاہر کرݨ والی ذات دنیا تے آ ڳئی ہے۔ او محبوب نبی جݙاں دنیا تے آئے، اللہ پاک دی پاک ذات نے عالم ارواح دے اندر ہر نبی تے رسول کنے وعدہ کیتا، اے نبی تے رسولو، اپݨے اپݨے دور دے اندر اپݨی اپݨی قوم کنے ونڄ کے میں اللہ دی توحید بیان کراہے، اپݨی رسالت دا اعلان کراہے، پر یاد کراہے، میݙا او محبوب نبی دنیا تے تشریف گھن آوݨا ہے، جیندی خاطر میں اللہ کائنات بݨائی ہے۔ جݙاں او نبی دنیا تے آوے، اپݨی امت کوں سبق ݙے ڄلاہے، تہاݙا کلمہ چھوڑ کے میݙے یار دا کلمہ پڑھ گھنسن۔ اللہ دی ذات نے وی وی اپݨے محبوب دا میلاد منائے۔ اڄ لوگ آہدن میلاد مناوݨ نال کیڑھا ثواب تے کیڑھا فائدہ ملدا ہے؟ الحمدللہ اساں تاں مسلمان ہیں نا، سوہݨے نبی دے غلام ہیں نا۔ توجہ ہے نا؟ اکثر علماء کرام کنے سݨدے ہو، جݙاں محبوب مصطفیٰ اس کائنات دے اندر جلوہ گر ہووݨ لڳے، توجہ ہے؟ سبحان اللہ۔ میݙے پاسے ݙیکھسو، میݙے والے پاسے ݙیکھسو نا ذرا، میں تہاݙے نال ڳالھ کرݨا چاہنا، تہاکوں ہک نکتہ ݙساوݨا چاہنا۔ دنیا دے اندر جتھاں ٻئے نبی علیہ الصلوٰۃ والسلام دے دشمن ہن، اتھاں آپ دا ہک سکا چچا جیندا ناں ابو لہب ہا، او وی محبوب علیہ الصلوٰۃ والسلام دی دشمنی وچ سب توں اڳے ہا۔ اے او جوان ہا جیندے واسطے اللہ دی پاک ذات نے فرمایا، میݙا محبوب ہا، اے ہے تیݙا زیادہ قریبی، اے ہے تیݙا رشتہ دار، اگر اے گستاخی کریندے محبوبا، ایکوں توں جواب نہ ݙیویں، کیونکہ تیں نبی کوں میں اللہ ساری کائنات واسطے رحمت للعالمین نبی بݨا کے بھیجے۔ تیں یار کوں تاں سارے جہان واسطے میں رحمت بݨا کے بھیجے۔ رحمت کوں اے نی ٹھاندا جو کہیں واسطے بد دعا کرے۔ اے محبوبا، تیݙی پاروں میں رب ہو کے ایں لعین کوں میں اللہ جواب ݙیساں۔ تبت یدا ابی لہب و تب۔ اے ابو لہبا، تیݙے وی ہتھ ترٹ پوون، تیݙی بیوی دے وی ہتھ ترٹ پوون، تساں ݙوہیں دے ڳل اچ جہنم دی رسی ہو۔